Em ser Încîl Murqos den dikin. Fe Murqos me heftî çînî û berî wê û heva heftê sîye em ser Murqos den dikin Încîlê Murqos. Încîlê Eheba rîselek ruhî ye û kti gîo bi hevdironokî hinek hene dibê çor Încîl we hene em kê ortox kîjonî mutabaa kin. Çor kitob we hene nizom çi hene bes te nexwendî rihî î yozmîş kirî yek e. Wê îştê em dibînin di Încîlê de hezkirin heye em dibînin di Încîlê de selamete heye em dibînin di Încîlê de nemet heye, em dibînin di Încîlê de bereket heye. Bi me re negotin. Wê îştê tu dibînê ehlîhet elalem ê derdûrî te gî dikê hilkişit silimê de. Silim heye dikê xwe bi cem gînê. Tu digînê merhelokê tu dikevê dişim tê. Tu şîn de muhewele dikê. Solê dî re tu dibê hisol ez kê dîsa muhewele kim. Solê dî re dîsa muhe ez ê rojîyo bigirim, ez ê li mê kim, ez ê nizam çi bikim. Belkî ji min razî bê. Robî Yesû çi kir? Got tu nikanê yarim. Robî hew do ke. Erdê û hot min û te destî min û te bigirê û me bi xwe re derxê. Ishahê dê hê em gî wek noko min bi te re got ino Xwedê kebê em xizmet wî kin. Xwedê kebê çolê ji me rozî bê. Ji ishahê dê dibê çi? Dibê ine ibne el insan qed caa la liyuxdem bel liyexdem ve yebzul nefsehu fidaen an el kesîrîn. Hot xwe biqedimîne. Em xwe dikin canfîda manê reîs o manê zeîm o. Dûrê min û te vo. Em zonibin. Dibê 29 فأجاب يسوع أولى الوصايا جميعها هي اسمع يا إسرائيل إن الرب إلهنا رب واحد فأحب الرب إلهك بكل قلبك وبكل نفسك وبكل فكرك وبكل قوتك هذه هي أولى الوصايا. اج داود دو بیست نها داود دو بیست نها وصیه که نو نو جمع سه خدینا جمع ونسیو جمع نظام چه جوهر یاکا جوهر یاکا مضمون یاکا دی ان ای یاکا و اشته مسئله سلوس نتفهم کرن کسی جمع اول ندو بس دوغه هم چچک بیمار گوتن مسیحی بون سه خودی دکن ارتخ ام نزانن بون کیکن به مر اونو کی گوتن بس دوغه مهات انجیل خوند اصحاح دو چور آیات کایه خوزم اینو پی بفکرن دبی سوزک عجر اوتن بوادم عهد جدید سوزک عجر پر جاره های جن و میر گرتن هفته مشکلات چه بی پوش جنک او میرک دبی چه ما پلکا قلبون نه بس پلکه دن هین هنه نه چقاسا جار اما اونو دکن چند دفتر تشقچ کارو جیوا دکن اکو میزانن مسیح چه کرد؟ دفتر گرد فر فر لمیش کرد. و دفتر اوان حکم هذا هو العهد الجدید بدمی هوا سوزک عجر بخوینه هوا دوره خوده بی. دفتر بگیره فر لمیش که ببه. اتش تو گنو سر تنها حزینم بس ایمان که. از تو ایمان کن. و اشته ده صاحب و چوره ده. و زونی خیر انجیل نوخینن کن خادما. فانا ابن الانسان قد جاء لا ليخدم بل ليخدم. دوره منو تا هم خدمت کن. خدمت که؟ این یعنی خدمت مال خو خدمت قچکه خو خدمت عائله خو خدمت کنیسه خو ملکوتی خو شعبی خو. بس کتابه پیروز دبه گوا خدمت کر به مقابله. خدمت دکم لانه حظ دکم. لانه مرو گو خدمت کر. لانه دوره وی به مرو گو گونیات خدمت کر. نه بس جنیت خوستنش هر یکی ته خوستن. و اشت مسیح دورک دو انسان اونو ته خدمت که. ته خدمت عائله خو که قچکه خو که. آف کرن آف کرن. و اشت دوره منو تاو عمل میکن. بس چو وقت رو که های ابو خوزم؟ دغه اعوفكم دغه اعوفكم إيه تا مثلا بعد ريش كردي سوجمارو اذن صحيح داود دو اياتك دنا دوري انسان هكذا الثانية مثلها هي سياك هي ان تحب قريبك كنفسك. دبي ديرو دبي ما من وصية عظمى عظم من هاتين. وصية تنانا غيري في دوصنو انه تشخدي خو حاسكي وإد دي تجبروكي خو حاسكي وكي خو. تقون داري كون به بروكي خو كيه اد ملكودو اد پوچويه خوددو ناجحي امين. خير هوا كي بناجح اسكي ناجحم. خير هوا كي خده ب... يعني خير بكيجون بكيجون دلي. صحيح داو چور داو سي حيش ديسو دبيچه ازهروا وصلوا اسهروا وصلوا لأن لا تدخلوا في تجربة. دوره انسان ميكا معنی تنگوسی و تجربه دور کوه. تجربه که ور پیشه تا. می‌زنن مسیح سه تجربه پیشه گنده. یک ای عالمه یک ای نین یک ای خورنه یک گوجه رو سجده کرد. زنه از تو باش پر تشتو رو سجده دکن. دوغه ام نو سهر نولمه نو کرد. ام پر دکون ام پر دکون. وشت احبد به اسهر وصلوا لی ان لا تدخلوا فی تجربه. ام المه کن پوش ام دبین چه تنگوسی کوچیک ته سر من. تجربه اش خوده. نو نو نه تجربه. اکنون جوی تجربه دارم. دوغه از تو و ایمان. Şon kir. Ishahê 2:6 dibê çi? Izhebu ilel alem ecma ve beşşirul xelîqa kullaha bil încîl. Dorê min û te ve em herin xok birokê xwe, meriyê xwe. Her keskî xelk dixwaze încîl bi miletî xwe gînê. Bes li me sekinî. Dorê min û te ve ne bes dorê qesîs niyo de. Min zanin di zemanî xwe de min bi Xwedê re gotî. Min got, di zemanî xwe de min got ya Reb heta e nefes di min de heye ê min 20 milyon însan ez ê mizgîniyê belo. Pe her û dorê min û te ve ez û tu ve încîlê belo kin. Mîvanê me hatin em belo kin. Hevalê me hatin em belo kin. Li ku derê bê em pê deng kin. Dîsa cemaetê încîlê hatin kê ser încîlê deng kin. Xweş e milo xelk ser me zanibê vê tişta. Ehsenî em virra bikin û siyasetê deng kin. Ehsenî em virra bikin. Kara bile em pê bisekinin.